بسم اللہ الرحمن الرحیم. آج کل اتنا کلنگ نو برکت چھم ست ٹینشن غم دکھ پریشانیاں نانگنام کنگوت ہمسایہ نہ ہمسایہ چھریوت ککو پھوڑ بھی دشمن سوس یوت پھوڑو ککو بھی دشمن سوس یوت بول رشتہ اومت او من پھسنگ کھی پھر سے واپس تنگت یا کھیر بمت یا کھی نہ طلاق سوس اومت ککو بھی سے کمائی بت پھوڑو بھی سے کمائی بت آتو بھی سے کمائی بت اپول پنچھن یوت پھر بھی گزارا ہوا مت نانو چھوک پمت در شکایت یوت دے امنگ انگ اتی نان کو نگ نو ڈش انٹینا نانا لے ایلڈ تنگ سے اینڈی رامو تنگ سے اچھا جوان بوں یہ باکس مبیش بوں لاپوں ٹچ موبائل کن چھوک چھوک ٹچ موبائل کن بالیاک سے ماسوں بھی پروفوں لاپوں ٹچ موبائل اینڈی بہت مو گاما تنگ سے اینڈی بہت گاما تنگ سے رنگ نو دوں اینڈی مغربی کلچر کن دوں امنائی بھی کوشش بت دوں دوں چی بہ نانا نہ دوں خرا بے کوشش بت نت نانا لا قرآن کن تھل بل سور گی چھا سا تاخشون یوت قرآن بول کبھی شپ پھیسا نہ زر بھی نصیب چی سولو وات ست ست یو پی کا لام فونی گمبو پھیاک بدل ٹچ موبائل بو ایل تت میسیج اون زلے زلے سوئی نانا کلو سو سے پھیاک بھی آمت گا اما یو پی آٹ لاؤ تنگی تانزوت یا چھوڑ نو ہاں ٹیمی چھوڑ نو ہاں تینو لے شیک یوت گون مو لے شیک یوت یہ یوت دو یوت درے نا نیت تاں جو بہانا ستون چک بسے پھیاک بھی آمد ناتی نانان کو لنگ آنا سے خدا یوتی بھی آتھات ست خدا بجد ست پیغمبر نا خدا نا چاہر دے معصومین کن بجر تاں ست دو قول کن دو اقوال کن دو کسل کن بجر تاں ست شیطانی وسوسانا شیطان تنفی لمپونا ٹچ موبائل نا ایل ای ڈی نا کمپیوٹر نا موبائل نا فحاشی نا اوریانی نا گانا تنگ نا باکسون کن کا گانا باکسون کن کا تن مو باکسون چنگیز باکسون چنگیز دن پن جب تک ڈانس مار بہنا خلو متا نا دونوں ہاں باکسون کو مین نا پیغمبر نا خونا نا قرآن یا نا صرف جرا تنگ ست خدا وہاں ہم پر رحم کرے دی فتنہ دی فساد دی بے غیرت دی بے شرم دور پینو اگر سوشی خدا نا پیغمبر اتو بہنا ٹیمی پھیاک بہنا دے نا پینگ دے ملا برکت اومن دی دور پینو شیطان اس سے پھل طاقت کے ساتھ یعنی کہ حملہ بھی سیت پین یعنی کہ خواص نا نفسیاتی مرض کو نگانا مبتلا سو ست بھی آؤں وہ چیز کرنا بھی ذرا بھی بھی آمد آتو بھی چیز کرنا پھو بھی آمد سرما کا کی عزت مت آؤں سریمو حق پوسا ممین میں دو سے نظر انداز بت غرض یعنی کہ معاشرے نو خدا نہ پیغمبر میران ملس اشی گوئی پن میران ملس خدا نہ پیغمبر رن ملس گوئی مت پن ماسی حتیٰ کہ متم سرو ماتم لوت ال لوت چیکسنی پہ حسد کھرے بغض کھرے معمولی تنازع نہ سے تنازع نہ چک پہ ایٹرنگ دوت تنازع نہ سو نہ سو سے گا چک پہ ایٹرنگ سے دکھلا گنڈر التت ایک یہ تنا دکھلا التت متم سرون سے عید کننگ سے دے محفل کننگ سے مسجد کننگ سے متم سرون سے گتی نو حسد نہ بغض نہ کینا چیچک پولا چیچک پوڑا وہ مت ہو ماسٹرنگ نو اب یعنی گا نان یعنی گا نان نان کو نہیں برکت چی بسوں نہ محلوں نے برکت چی بسوں گے وہ سب وقت عید پن یعنی گا سے خدا نہ پیغمبر ملاز بس اوپر آپ لنک پر کلک کرے اور ہمارے چینل کو سبسکرائب کریں.